عيال وين قيصر؟ في كل تسجيل بيتاخر علينا، وين راح ذا؟ خلاص خلاص يا عيال جيت. oops والله يا عيال تاخرت عليكم، معلش اعطوني المفتح اللي في الصحن. ايش؟ oops قصدي اللحن. يا عيال الايه بقى مش مشكلة برضه، عادي عادي، يلا بينا بقى. جي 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 جي. اكيد اليوم عندي انا بعض الاهتمامات، ما دام في بعض الشباب عم يعملوا لي منظمات. ما عندك يلا وريني هات. بالنسبة لهدول الاثنين يلي عاملين لي بنج و brain، حتروحوا مني وين؟ صايدكم صايدكم بايدي نافخكم. والتاني عم بيجيني قبل ما يغني بكح على الميكروفون، وما تبغاني اسحب على هالاشكال سيفون. ابى اقول لك يا ابني طيب عليك تنقلع من هون، لاني لو مسكتك راح تنضرب ضربه ضربه ما يندسك سبون. هاتوا لي جديد ما في مفيد، لكل مرة تغني لكن ما حاول انكم تلحقوا، على قد ما تسبوا معنا بكل بساطة تجروا ورانا تتعبوا. لابد تعرف انت وهو مع مين بتلعبوا، حالتكم والله تصعب، مدري من اللي عليكم كذب، وقالكم سبوا القسيس بتنالوا انتوا اللقب. انا جاي جبا احرقكم مثل الحطب على العموم. والثاني عم بيهاجري بعد الهرجة قال لك انه عنده هروج. حبيبي انت بالنسبة الي مجرد عصا معوج. يمسك جان شو بعد التحدي رحت تحكي انك انت افضل منا وإنا غشينا، انت اصلا رابك بالضعف القش يعني هش. غنينا الراب ثوري غنيتو ترشرش، يعني ما في مجال تقارنوا بيننا وبينكم. هيدا اللحن ال punch جايكم ماكينة جديدة اللانج، راح اطبع على وجهكم صوت ال punch. boom boom ليك طاق، انت وهو رح تنشحط على قفاك يوم ما ضفاك. شكله لسه ما كفاك من اللي قال على حشركم عاملين اتفاق. كل يوم تزادوا في القذارة، 4 صراصير متجمعين تحت بيارة. انا لعبت مع الشيطان فزت عليه 100-0، لو العب ضد برشلونة ما يفوزوا حتى لو ميسي شاط ضفر. سجلت 50 هدف وانا بعزف على البيانو، لدرجة انه 3 مرات حاول يكسرني كريستيانو. قولوا لي فقط يانو، جيبوا لي ذاك الكلب اللي يشبه الحذيانو. مسوي فيها بطل السبني بتتخشخش من ورا وانت قحبة. طيب تعال ايش تبغى؟ تحسب الرعب اللعبة صعبة فيها انا قد كفيت، مشيت معكم بكل خط لكنك ما وفيت. تبي تقلد المدبس اساسا انا مبدع وفيها انا ببدع، لا يكثر الكلام. الثاني قال لك انه بده يعمل مني طبل، لو مسكتك راح اطبل على راسك اللي كنه قدر. اثبت مكانك يا طفل. ترى هالمرة غلطتك معانا بتنغفر، داخلين احنا نطقطق ما نبى نسخن الجو، تحسبونا نايمين على الساحة hey party go. اقول انت وهو اصحى نحن نراقب من بعيد، راجعين لازم نعيد، ولا حابين ارسل لكم على الفيس ضحكة سعيد. تتلزقون فيا انتوا وش تبغوا مني؟ انا منتقد نفسي انتوا اللي قلتم عني جني. التاني بعد التحدي راح عمل له مشروع تجاري، وقع فزت على القنسيس. يا ابني انت اصغر من ابن جاري، لكن حذاري الهرجة ما هي باختياري. انا لو شفتك يا ابن القحبة راح اشوتك الافاري. قال لك خلاص انا كده بنرفزه، هالرمة وين لو 6 من باتهم راح ارفزه. شو عامل للواد الحلو بالعسل، ولما قرب من جنبي عم تنبعث من باطه ريحة بصل. شو هيدول القوم، شو هيدول الناس، من جد الناس اجناس، لكن انت ريحتك اوطى من ريحة المداس. كلمنا ينتم الانفاس، اعتقد كده كفيت وفيت ان الهاتف المطلوب لا يمكن الاتصال بها الان. اسناك وقف اللحن رايح اعمل شخان. وين مجلد؟ وين مجلد كان كملت الهرجة. جي الجنان في الأركان، آي سكول راب مكة سيري. أنا جاي أوضح فقط عن الأحداث اللي حصلت في التحدي الأخير بيننا وبين جنود الحجاز، والكلام اللي قاعد ينقال أنا ما يهمني ومو لازم أوضح لأحد، بس حاب أتكلم. جي امسي قيصر أسطورة الفرعون، ألبس السماعة البس سماعة ودقق في كل الكلام اللي بينقال، لانه في بذور في المجال بيحاولوا انهم يتحدونا ويجيبوا مستوانا، لكن ما يدري ان مشيناهم على هوانا. امسي دارك ايه انت ويمسيك جان، ابي تشوفوا الان معنى الحقيقي للجنان. تبغوا تشوفوا الحق بحق ال underground، تبغوا تشوفوا الاشعال فاضي اقول انا underground. اشوف كلامكم بيكثر لكن بدون معاني، كالظروف كامل ما فيكم الا واحد يغني، انتو 5 حلوة تكفينا اللمسة. عفوا تعلموا همسة نتركها في الساحة الصماء. من اللي قال انه قيصر في هذه الجولة مقابل خصمه؟ ما انتو خصوم ورب العزة لو تغنوا 100 عام قدام ما تجيبوا مستواي. واي مشيتكم على. مين اللي راجع للساحة؟ مين بعد غيبة سنين دام يقدم؟ مين اللي راجع للساحة؟ مين بعد غيبة سنين؟ تتوقع مين؟ اكيد انا الزعيم، اكيد انا الزعيم، ديم ديم ديم، اكيد انا الزعيم. سكوتنا طال لأن ما نحب الجدال، احنا بقوة زلزال، الخصم الآن يحتار، يعني هو مولع نار، راح توقف عنده الأفكار، احنا قنسيس كل يوم راجعين في الساحة بإصرار. ديم ديم ديم، أكيد أنا الزعيم، MC قيصر، ديم ديم ديم، احنا مقلدين، أكيد أنا الزعيم، احنا مبدعين. ايوه ابداعي يتحدى العقل، ايوه احترامي اديبه، احترامي ما اصيبه، راح ارتكب انا مصيبة لك بوم، واخترق ام الجبهة، انزل من مكة نبهه، لا منكم تتهربوا قحاب، ما هم رجال شرمط، رمريه من مكة وينكر يقولهم انهم من العاصمة، احنا اسبابنا قاسمة، لوجوهكم انتوا راسمه، وش تبغوا اشكال من كده؟ الان بنبدا بالفضايح، نصحناكم عده نصايح، لكن عبر الخوف فايح، والان انا بوريكم الجنان الحقيقي، بوريكم من فين تعرفوا طبقه الشيء، ايوه ارفع صوت الصون مكة جينا، اصواتنا تهتك مدينة، الحكم هذا بين ايدينا. مين اللي راجع للساحة؟ مين بعد غيبة سنين دام يقدم ديم؟ مين اللي راجع للساحة؟ مين بعد غيبة سنين؟ تتوقعوا مين؟ اكيد انا الزعيم، اكيد انا الزعيم، ديم ديم ديم، اكيد انا الزعيم، ديم ديم ديم، اكيد انا الزعيم. Ansar. School.